ته ارباب جڏهن پنڊ ۾ پاڻ وڙهيو ويٺا آهن ته پوء ٿر واسين کي ڪير الله آهي بس. باقي اسين اهي اپيل ڪنداسين سائين ته پنڊ ۾ ٺهي اچو هي ڀلارو ڏينهن اسين ٽي ڏينهن کان ٻه ڏينهن کان هتي ويٺا آهيون هي الله ڪندو هي ڌرڻو الائي گهڻو گهڻو رات جو ٺهي ويندو انشاء الله اميدون آهن جي نٿا پنڊ ۾ ٺهي اچن ته اسان هي احتجاج جيڪو لڳو لڳو پيو آهي بک هڙتال ڪئمپ باقي اسان اڄ هي پوري قوم اهو واعدو ڪيو آهي چاهي هندو يا مسلمان ڪهڙي به قوم هجي. ان اهو واعدو ڪيو ارباب اڄ کان پاڻي به ڪونه پيئنداسين جيسين اسان جي ڪئمپ تي اسين ۽ کاڌو به هن جو اسين بندا اسين پنهنجو پاڻ سر تي وسائيندا لنگهڻ پيا هونداسين پر ڪئمپ هي لڳي پئي هوندي جيسين ارباب نه ٿا ٺهن پر الاهي مهرباني سان اسان جون اميدون آهن ارباب ان ۾ ته ٺهي ويندا هليا انشاء الله اهي اميدون آهن اهو ئي چئي دعائون گهرون ٿا ٻيو ڇا ڪريون ڀلا. نه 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 هتي هتي اسان. هو چوندا ان سان ٺهو پوء اسين ٺهنداسين. هن پاسي جيڪي ماڻهو آهن بدمعاش، غنڊا، چور، ڌاڙيل هي ويٺا آهن راڄ جا هتي جا لوڪل ماڻهو ٺيڪ آهي نه هو چون هينئر به اليڪشن ۾ ڪير آيا جمالين کي وٺي ٿرپارڪر ۾ هتي جي راڄن جي ماين جي وچ تي اسان وڌو هنن وڌو اسان وٽ هڪڙو به ڪو گن مين هو ان ٽائيم تي گڏ. اسين پاڻ هئاسون يا ڊرائيور هو. 11 11 ويگو پي پن جنهن ۾ بدمعاش ويٺا، اهو بدمعاشي هنن ڪئي يا اسان ڪئي آ؟ اسين چاهيون ٿا ته ٿرپارڪر ۾ جيڪو امن امان هو، جيڪا شرافت هئي، اونئن رهي، ماڻهو فيصلن سان هلن، هي پوليس راڄ، پوليس ايف I R يا نه هجي. بدمعاشي جو راڄ، گٽڪي جو راڄ نه هجي، چرس جو نه هجي، شراب جو نه هجي. اسين ته انهن شين جي خلاف آهيون. مون کي چوندا انهن جي خلاف نه ڳالهاء، ماڻهو ووٽ ڪونه ڏيندا. ماڻهو هينئر ووٽ ته ڏنا آهن نه. مهرباني ڪري ها ته هلڪو هٿ رکجان اسان ڪيئن هلڪو هٿ رکون ته وڃي اسين آصف زاده جي پيرين پئون ته نه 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 هتي هتي اسان هو چوندا ان سان ٺهو پوء اسين ٺهنداسين. نه نه هو مطلب صاحب کي اسان به ڳالهائينداسون. ته ارباب جڏهن پنڊ ۾ پاڻ وڙهيو ويٺا آهن ته پوء ٿر واسين کي ڪير الله آهي بس. باقي اسين اهي اپيل ڪنداسين سائين ته پنڊ ۾ ٺهي اچو هي ڀلارو ڏينهن اسين ٽي ڏينهن کان ٻه ڏينهن کان هتي ويٺا آهيون هي الله ڪندو هي ڌرڻو الائي گهڻو گهڻو رات جو ٺهي ويندو انشاء الله اميدون آهن جي نٿا پنڊ ۾ ٺهي اچن ته اسان هي احتجاج جيڪو لڳو لڳو پيو آهي بک هڙتال ڪئمپ باقي اسان اڄ هي پوري قوم اهو واعدو ڪيو آهي چاهي هندو يا مسلمان ڪهڙي به قوم هجي ان اهو واعدو ڪيو ارباب اڄ کان پاڻي به ڪونه پيئنداسين جيسين اسان جي ڪئمپ تي اسين ۽ کاڌو به هن جو اسين بندا اسين پنهنجو پاڻ سر تي وسائيندا لنگهڻ پيا هونداسين پر ڪئمپ هي لڳي پئي هوندي جيسين ارباب نه ٿا ٺهن پر الاهي مهرباني سان اسان کي اميدون آهن ارباب ان ۾ ته ٺهي ويندا هليا انشاء الله اهي اميدون آهن اهي چئي دعائون گهرون ٿا ٻيو ڇا ڪريون ڀلا.